السلام علیکم، چون شما جوڑے وشے؟ امید کناں شما جوڑ وش بیتاں۔ اے ٹیم شما کہ چارگے ساگر ملٹی چینل تا، من احسان دانش و ما شمار پیش داراں 2008 ء یک انچیں کاکے کہ آ کاکا استاد حنیف ساگر ء جندی دست کمکی ہم گرگ بیتا۔ آ کاکے نام بے سدیں نوکر، آئی تا کاریں، بزاں کہ من و رحمان خان، شاہنواز بلوچ، زاہد اسلم، شاہجان حنیف و کسان سالیں فنکار آوادے بابا۔ سیٹھ ء بخت ء بلند کن اللہ، اللہ منی سیٹھ ء تلائی آری گورا دئی اللہ، اللہ منی سیٹھ ء جلدی بہ برئی اللہ۔ اڑے کلندر بچا تو ما کشتو ایکو۔ سیٹھ، من دعا کنگے تی واسطہ، اللہ بلے ترا وش کن، تو بمباٹ بے سیٹھ۔ اڑے من و میرا گیا تو منی چکا نشتا چو گومزے گاٹا گنگ گنگ ہے۔ انا سیٹھ، تو وش بے سیٹھ۔ چل ترا گوشاں۔ ہاں۔ اے زینک شرے کجے؟ سیٹھ، زینک سوبگینی شتو گلکی لوگا سیٹھ۔ گلکی لوگا شتو سوبگینی، برکا سرا کتگی شتو سیٹھ۔ من زاناں ایشانی کم کم و کسوٹی چارتگ۔ اے رونی ہمودا نشتہ، ایشانی کسہ و بستاری لگتا۔ سیٹھی کلم کلم چی ئے سیٹھ؟ تو اڑے گرکا کلم کلم با۔ تو من گوشاں مرچی زینک اتک نا، ما ایشی باراں دیاں۔ سیٹھ، کلم کلم چی ئے سیٹھ؟ اڑے کلم کلم با گرکا من ترا جت۔ زینک اگت من بزاں مرچی نیلنے، مرچی زینک وتی ردا وا۔ سیٹھ، ترا وت زینک کرا ترسی سیٹھ۔ منا ترسی؟ او سیٹھ۔ من انچو بجننے نا، من ترا گوشگے تو گندے اتکے بجا تو مرتگے منی دستا۔ سیٹھ، من مجا سیٹھ۔ سیٹھ کلم کلم چی ئے سیٹھ؟ فلم ما گوشاں تا چے شپا نشتگاں چک چارنتے۔ کم کمے کتشی کسوٹی ایں، کتشی سارا آکاشی۔ گلاسے آپ ء آرگ ء نہ رواں۔ سیٹھ، تو فلمی بے من ترا چاراں سیٹھ۔ تو نی شرم ترا لٹے بوگ ات۔ ما آیانی سرا کٹ کایاں۔ تو پدا منا فلمی کنے۔ سیٹھ، فلم چی ئے سیٹھ؟ اڑے ابا، ہمے کم کم و کسوٹی ء تو منی سر ء ہوشا مہ ور۔ تو برو گلاسے آپ بیار۔ سبی سیٹھ، دمنا تو نہ کشت سیٹھ۔ اے منا برداشت کتا ابا۔ سیٹھ یکی دمانا تو نہ کشت۔ اے منا برداشت کتا دگرے بیتے آئی وت۔ پورے کورے آپ وارتگا مانگا گلاسے ورگا تئی گونے سردردی ء۔ سیٹھ، آپ سیٹھ۔ بیارے ابا، بیارے۔ سیٹھ۔ منی خیال ء کہ دروازگ ء ٹوکا گئے۔ او سیٹھ۔ برو بیچاری کھائیں۔ سیٹھ، من رو دروازگ ء پچ کناں سیٹھ۔ برو ابا برو۔ دروازگ ء من پچ کناں۔ کئے؟ سیٹھ چکاں، چکاں سیٹھ۔ سیٹھ چکاں، تعلیم وانا، کتاب وانا، سیٹھ چک۔ سیٹھ، تئی چکاں سیٹھ۔ یہ ارے انگت 12 بجے چو من رکے اتکگے؟ ابا دوشی ما کسوٹی کستا چارتا بیتگاں، واب کپتگاں، انی اتکگاں کسوٹی کستا چارگایاں۔ تو گڑا چی اتکگے؟ ابا من دوشی واب کپتگاں، چھٹی کتگ اسکول ء، کم کم کستا نی چاراں۔ یہ ما ادا دلا کتگ کہ ترا مستی ڈاکٹرے کناں۔ اے مرد ء من زیادہ چلائینو کہ کناں، شما کسوٹی و کم کم ء چارگ ء اتکگ۔ شمارا اڑے شاباش انت۔ شما کلم کلم چی ئے سی؟ اڑے کارکا کلم کلم، ما میں کم کم اوشی کلم کلم۔ اچھے، مختر۔ علی، سیٹھ گنوک بیتا، گنوک بیگی۔ جتگاں بچا؟ گڑا ما آکاش ءَ نہ جناں، تو یک نام تو گتا سوجل کتا، یکے نام گتا تو پیوش کتا۔ وے، سوجل و پیوش وشتراں، اگاں ترا زار میاتکیں ما تئی نام مسٹر بجاج کتگا۔ اڑے کمر بیا، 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 او بیا کمر بیا۔ اے مبارک تو درا تو مارا جگرو کتا ہوا۔ مردم چوکا تو مارا دل ترک کتا ہوا۔ بیا سجے دے۔ ہاں، بدی ابا، بدی۔ تو کمبا چو جیا کنے۔ اے گوادرا اور نبے مردم کرٹ کرٹ چہرے۔ اے ہور بیت راہ سجے چکلے، ما وچو مصیبت سرا اتکا شتگے تئی دکانا۔ بچکا جست کنے سیٹھ کجے؟ گوشے سیٹھ و سئے روچ بے بچے نیاگے دکانا۔ تو نی کمر کجا حالا تئی ابا؟ ما و سئے روچی منا گتا لاپیا شتا منی گٹ منی دل و انچوشی و مٹے پہ ما آپ ریچی۔ یا ما ذات منی دلا جا، بس ہمیشہ گوادرا اور بھی بزا تئی دل و لاپ رواں، تئی گٹ رو۔ اے قدوس مارا چائے آپے واریں موتے جانا گرم دے کمبا۔ چا مچی، مچی سیٹی کرا چا، ڈرم پورا، ڈرم پورا چا چی، سیٹ چا بیارے۔ برو ابا من چا نہیں تا بلکہ تو آرتا۔ سیٹ مچی چا، ڈرم پورا چا چی، ڈرم پورا۔ اے ما زانا چائے گونا جان شودے تو ڈرم بے چا کارے۔ ما گٹے بدے موتی جانا گرم دے، گنوک مردم تو۔ تو انگا کپتگے ہمشی ء گون، تو ایشی ء گپاں باور کنے۔ ما ایشی ء گپاں باور نہ کنے، تو وتی حالا بکن کمبر، تو مارا انچو پریشان کتا، ما وتی دل وارتا۔ من و تئی لوگا بچا رندا پون کتا، تئی لوگا یکے پونا چست نہ کن۔ اے مئے لوگا چو پونا چست کناں کمبا؟ اے ما وتی کاروبارا گوں گسی اے، تئی بابے ما رونتا ماتے لوگا وش نہ۔ لوگا گڑا پون کئے چست کن، اود لوگا منی کرا چوشے بیزار کنوکے نوکر ما و نہ دارے۔ ما و نہ زاناں ابا، منا و چہ تو انوں موسے دلا داتا۔ ما گوشتانی ہمشی مئے وئی۔ گوشتا اور مور نی بیتگ نی ما چہ پارسل کناں راہ دیاں۔ تو و اے ٹائم ء ٹی سی ایس بکتے، اے ترا و 100,000 شاباش انگا۔ تو باریں حالاں بدے، اے تیاب ء حالاں بدے کہ ماہی چے حساب ایں؟ اے ماہی چے حساب ایں؟ ماہی ہمیشہ سم آئے گا، چندے آئے گا۔ کدے ریٹ برز رو، کدے ریٹ جال کہتے، مارا اے میدا پریشان کتا۔ ہاں؟ کدی بچار ہڑتال توکے مارا زمین بدے، کدی بچار ہڑتال توکے ما جیٹی ء بند کنے، کدی بچار ہڑتال توکے ادا روڈ ء ما بند کنے۔ اے شما سدھا بیتا لاپے بگرے برے کمبا شمارا چناس۔ اے میدو مئے دستا سرپد بہ نبا ماہیگے ریٹ ء چو خراب بیتے۔ ما ور نزانے ابا۔ تو و نزانے ترا یو نوکر پریشان کتا۔ ہاں؟ شی پریشانی ء یل دے، منی وسرک ء پون کتا۔ اور گوشت تو گو کہ منی وسرک پون کنت، تے وسرک پون کو؟ کتا کہ گوشی ما مشے پیدا کا ہمدا ما، ادا پون منا کو۔ نی اللہ منا بارے ادا کئے نہ چو گوشتی ما گوارے لوگا کائیں۔ آؤ بگو بیا تے گوارے لوگ ادا بیا بدار، بلکہ تے گوانگورے بے تو شتے گڑا ما بے روانا۔ تو ہمے روچ ء نشتگ ئے۔ او ما دلمانگ ء ترا چہ تو من جسے۔ چائے سیٹ۔ یہ تو گڑا چائے سیٹ۔ منجل آرتا تو گڑا چولہ جنڈ بیارتی نا ما گراس تگتا۔ اے تو چون انسان ہے، تو مردم پریشان کنے ہو۔ سیٹ۔ اے منجل چایا چی کن؟ سیٹ کوپ نی، سیٹ زار گتا کوپ پوشتگنتی۔ ادا بچا۔ وہ گرم کتگا تو اے سئے شپیگی چایا ایرا۔ سیٹ مگس کا پر بیتگا منگا مگس کشتگا صاف کتگا گرم کتا آرتگا سیٹ۔ اے ماتے زنا بنگے، ماتے زنا جونے۔ سیٹ سنگت ہے تو، سیٹ سنگت جانا تو سنگت۔ وہ سیٹ سنگت زچ مگس کے چاوارے تو نے۔ اڑے قدوس وجہ چی چسکان بر منجلا ادا چی؟ سیٹ چایا نوری سیٹ چایا۔ ارے بارے ریچے ابا تو مارا چیا دے گا کو تو تین موسے دلا داتا۔ سیٹ سنگت چانا تو سیٹ کنجوس کی سیٹ۔ اے تو کوئی برو۔ تو ترا ابا ترا۔ تو برو چایا مارا پریشان مکن، مارا جانور سمجھتا تھا۔ چایا چی کنا ریچانے؟ شبر ریت منجلا ہوں دور دے۔ اے گنوک مردم کمبا ترا 100,000 شاباش تو انگا زندگ ہے۔ اے مئے کرا بیتے، مئے دیری کستیں بی پی ہائی بیتگا، مارا شوگر بیتگا، ما دلے مریض بیتگے تے۔ چشیں بے سدے نوکر۔ گڑا ما ہمے گپا جناں نا، تو انگا گوشے کہ تو دکانا نہ۔ منو گیشتر بیماری ہمیشی ءَ جانا داتا۔ اے شر راست گوشے، ما بے حال ءَ کجا شو؟ اے کجا شو عبداللہ توار جان؟ ابا ایشی ءَ توار مجن، وتی ربا بچار، اے مارا پدا بزگ کن۔ اے گڑا ما اے پیرا پیر اے آپ ءُ چکل ءُ گٹرانی توکا بازار ءَ بروے دو ایکے گرگا۔ تئی بابی ویدا نے مارا چیزے بگازی بدنتے او قدوس۔ سیٹ۔ اشے؟ چی سیٹ؟ اڑے ترا آ توارے ابا، من ترا توار نیاں۔ چیے؟ تو مردم جگرو کنے ٹرک پہ ما رندیانان کائے، ترا من سوار سیٹ بلکہ من گوانک کنگئے۔ انا، تو برو ادا ایشی زیر۔ کجا؟ ترا میں ہزارے کا دیگیں شے بیٹا شر سرا۔ اے۔ سیٹ، 500 یہ سیٹ۔ اے، تئی ما گٹا آجگے دیم بندانے کشا ترا۔ اے ہزارے، گڑا من ترا چہ ایشی ءَ دوئی گو کلدار ءِ پرک معلوم نہ تو ایشی ءَ ہزاری ءَ دات۔ سیٹ، بچے اے وڑیں پوٹو ءَ 500 ءِ سرا بھی لگتا سیٹ۔ ہاں، 500 ءِ سرا اے وڑیں پوٹو بھی، 500 ءِ شکل شر ہے۔ ما دل ءِ مریضی ہزاری کا 500 ءِ کا۔ سیٹ، 500 ءِ چکا بھی ہمے وڑیں پوٹو ہے سیٹ۔ ہاں، تو شر ہے، حد ہے، شیا۔ ترا برتی۔ گڑا ترا ایک اگر گھر آدگے ابا ہزاری ہے۔ اے 1000 روپے۔ ہزاری ہمیشہ سیٹ۔ ہاں۔ ہاں۔ وہ تو زندگی ہزار نہیں تو، تو لاکھ روپے بگندے تو ہما ٹیم چی بگرا، چی بگرا؟ انا للہ و انا الیہ راجعون۔ چی بگرا؟ تو برو، اے سبزے والا نہیں۔ او۔ اے سبزے والا کرا بگو دو دانا گائے کو بدے۔ اے گرا سیٹ۔ او ابا، یہ ارے ایک مننگا تو چیا چوکنے؟ سیٹ، سنگت ایک وا سیٹ۔ سیٹ، چار ایک گرم، دو ایک بگرم۔ اے دو ایک بگر، ترا قسم خدا دو ایک بگر، گیشتر نگرے۔ او ابا برو دو ایک گر۔ سیٹ، تی سنگت دو ایک وا۔ او اڑے واہ، واہ، واہ۔ اے، اے کمبر، اے تئی نشارے بستی پیسے منی کرا ایرا، آئیدا نے مشتا ما ایک پچے ورے۔ بلے ترا گوشاں اے سردرداں کئے تو وت شترانا بشتے نہ، بلے ایشی ہم گوشتے۔ ما نزاناں اے جے کمبر اے چیزے تو نکا ما، مئے دل جنگ ء۔ تئی دل جنگ ء، ما گوشاں اے کہ جاگہ دگہ چیزے مگا کسی مدنتے مرو نہ انچو۔ چے؟ اے چشے گنوک مردم۔ اے دگہ ہزاریا گار بکا دگہ کیا بدنا۔ ما اشی 1000 روچہ جیل توکا روان دے نا۔ ہاں۔ ہمیشہ۔ ہاں، اشی۔ سی۔ وے؟ نگوش دگہ کارے، شو دگہ کارے کن۔ سی۔ پزور ککڑی سی۔ نی بچا گڑا نا۔ اے ما ترا ایک گرگا دیم ندا۔ او۔ بلے تو ککڑی آتا۔ سی، اے امروچ ایک گے، ایک گے پیسے کٹا سی۔ اے امروچ ایک دا سیٹ، پیسے اشیا بدا سیٹ، پیسہ اصل نہ کٹا تی سنگت سی۔ بیچارے گڑا نا۔ اصل نہ کٹا پیسہ تئی۔ چشے مردم واجہ، اے باندا ما ترا شیرے گرگا روان دے، تو گڑا روے گامیشی گرے کار۔ بے عقل، سیٹ بے عقلی، گامیش کدی ایک دا؟ گامیش شیر دا ایک نہ دا، تو مارا کشے نند، تو برو چہ رسے۔ ایک ور سیٹ۔ او بابا، برو اے مرگا واپس کر۔ برو۔ اے مشین نی مرگے، ایک بھی نہ دا۔ ایک دا سیٹ، قسمی ایک دا۔ برو شر حسن مرے پیسے آ بیار، برو۔ برو بابا، پیسے آ گئے، گوشت کہ ما ایک نہ گئے، برو سیٹ، آئی من دو ککڑ داتا، یکی ما ماسی داتا سیٹ، یکی شی آتا سیٹ تئی واسطہ۔ اے آنگوٹ کا مارا جگر پٹ کنے ننتے۔ اے 2000 روپے دو ککڑ گتا آتا۔ او۔ اے یک ککڑ تو کجا ماسی داتا؟ رائے من ملے، من اشی ابا پنچی گی دے، مگو ماسی ککڑا زیر۔ وے۔ گڑا ترا ما ہمے گپا کناں، تو وشی گپ منی و گپا چا باور نہ کن کمن۔ برو اے ککڑا رسین، او ماسیا درگیج، ماسیا ککڑا پگر، برو سکے مئے ہزاریا بیارے، ہزارے تئے مئے نئے، تے بابے گے۔ آئیے بستی زرا۔ سیٹ، بابی چی سیٹ؟ اے گٹکا تو بابیا گوشت برا تو برو زرا مئے گا بیار۔ تو برو بگو ایشی ءَ بزیر، مئے پیسے ہمے دے با۔ سیٹ ءَ نزیری سیٹ۔ ککڑ ءَ نزیر۔ اے منا ککڑ ءَ، ککڑ ءَ مزیر، تے من ٹنکا چکا کاٹانے۔ ہاں۔ ککڑ ءَ با۔